اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. بس بشیر احمد کرمانی، ٹیچر جی پی ایس شانو، زون ماور. آج اول جماعت سن کوشر پاران. ٹاٹھو بچو، السلام علیکم. بولو تہ اس یاد کہ رات پور اس اچھر دم بیاکھ تعلیم تہ سال سات آئے ژھاوج ژھٹ شکر ژھر تو گبرو اس آز پرن ث پتہ سین سین اچھر سین سی سبزی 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 رنان ہاکھ گنڈ ٲلو ٹماٹر وانگن مجھے گوگج لر وغیرہ ان سار ونان سبزی سین سی آو سبزی سرف سرف ستوت ستوت سین سنگتر سنگتر سین سبزی سرف ستوت سنگتر بہت سین اچھر سین سبزی سرف ستوت ستوت سنگتر سین سین اچھر سبزی سرف ستوت سنگتر گبرو یہ تہذ کتاب ہندس صف نمبر تروہس پہ یہ گھر تہ وچن پتہ پہ یاد تہ کر یہ کتاب پہ بیچ دہے دہے اکھ صف لیکھن صاف صاف گبرو یہ ازیک سبق تو بہو خدائے سوال. السلام علیکم.